بیز گؤرموروک، یعنی. اؤزو گلسین، بیلسین. آقا، مستقیم، مستقیم. مستقیم. دده‌ینه، اؤزو ده فارسدی. خانیم، خانیم. جونم. بفرما، سفارش کن. آقای محترم، ببخشید، شاداباد مسیرتون می‌خوره؟ جونش. عرض کردم شاداباد مسیرتون می‌خوره؟ والا، شادابادم نخوره، من خودم می‌خورم. وا! هارا گئتسین؟ یوخ، یوخ، یوخ. گئتمه، ها! گئتمه! ها، اؤزون سالار باشیوا، ها، گئتمه! بیلیرسن نه وار؟ ها؟ بونو پلیسه زدی خوردو، توتوب بو قاچیبدی. ها. بیلیرسن هاردان دئییرم؟ هاردان دئییرسن؟ او قیچینا باخ، باخ بیر. پلیسه زدی خوردو، آیاقلارینا دستبند ووروب، قیریب قاچیب، بیری قالیب قیچیندا. دا، گؤرورسن. یوخ، بیلرزیک توخو. قیچا سالارلار بیلرزیک. هله زمانه خرابدیر، ایندی سالارلار. فرمان. نه؟ دئییرم، منتوا باخ، آتاوا لعنت، منتوا چیخاردان. ائله بوتر گؤینه‌دی. یوخ، آنلایاسان، قدیم. آمما تازا مد گلمیشدی، ها؟ شالوار باشماقدان کوسوردو. ها. ایندی ده بو تازا مددور. شالوارین بؤیورلرینه پیللکان وورورلار. یوخ. بیر آنا دا من نه فهمیسین، هامارلاسین اونلار. خانیم، سن پالچیق آیاقلییا گئچن چیرمالانیبسان؟ چی؟ پاس، او بیلمز کی. پالچوق آیاقلیغی می‌گی؟ پالچوق می‌خوری عقلمه خوری؟ الله، بالیتلر اوخشور. فرمان، فرمان. من ماشین ایشلتمیرم، یئرین گتیر میندیر ماشینا. ایندی گلرلر. گلر، توتارلار، تئز اول. کوچولو بیا. لوبیا؟ کوچولو بیا. نه بالا لوبیا؟ کوچولو لوبیا. اسمش چیه؟ اسمش فرمان، پسر ترمز. فرمان جون، تو خیلی باحالی. ها. وای. قیز، نه دئدین، قالدی یئرده؟ منه دئییر، سن چوخ باهالیسان. خانیم، خانیم، باهالی‌یام، مثلا، نئچه‌یه گئده‌رم؟ فرمان، گؤرک یاخچی پولا ایسته‌سن، وئرک گئت باخ. اگر پول خوبی می‌خواهی، بدهم بروم. بابا، عرض کردم باحالی. باحالی دیگه، باحالی. پرقیمت، پرقیمت. بله، بفرما. فرمان، تشریفاتلا سوروتله‌یه، سوروتله‌یه گتیر ماشینی. خانیم، بفرما تو، دم در. بفرمایین بشینین. خواهش می‌کنم، شما بفرمایید. بفرمایین بشینین. خواهش می‌کنم. شما من چرا تلفن می‌کنید؟ بفرمایین بشینین، بریم دیگه. بو چرا تلفن می‌کنید؟ بفرمایین بشینین، بریم دیگه. شما بفرمایید بشینین. وای. وای. فرمان، نه دئییرسن؟ فارسی دانیشاندا ائله قیریلداق گئتسین، آخیری بیلینسه، دئیر من فارسی دانیشدیم. ها، یوخ. شما کی تبریک ائدیردی؟ بفرمایید کی. بفرمایید. خواهش می‌کنم، شما. شما بفرمایید. شما بفرمایید. خواهش می‌کنم. بابا، بفرمایید. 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 جون من، جون من، بفرمایید. سیرتیما یئره، یئره. یاپیش پیسریندن گتیر. شما زحمت مکش. من خودم دری می‌بندم. فرمان، ایلش گئدک. فرمان. فرمان. منی دانیشدیرما. فرمان. من چوخ خوشام. ائله خوشام، ائله خوشام. خوشلوقدان ایینه سالماغا یئر یوخدور. فرمان. دئییرم، مفهوم زندگی بوردا پدیداردیر. اعمال. آی. همه راضی از چسب راضی. من ده راضی. فرمان. نه‌دیر؟ منیم بدنیمین یاریدان بو طرفی کئفدیر. اعمال. آی. زحمتدیر. زحمت اولماسا بیر آز ایته‌له‌یه‌سن منه طرف. ها، سن ده ایته‌له منه ساری. آقای محترم، ببخشید، اینجا من جام خیلی تنگه. بوی، بوی، بوی. شما جات تنگ نیست کی. مانتو تنگی، فکر می‌کنی جات تنگی. درسته، آدم کی مانتوش تنگ می‌شه، فکر می‌کنه جاش تنگ می‌شه. ها. فروا جون. جونه. عزیز دلم. نمی‌شه من برم عقب بشینم؟ عقب؟ عقب جوزه. عقب کرسی داره. وای، وای. کرسی نشستی منتظر شما بشینی، گاز بگیری. فهمیدم، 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 فهمیدم. آدا قشنگ فهمیدی، فهمیدی. فرمان، دئییرم، هئچ گئتمه‌یک، باخ، خوش گئت. هه، دئییرم، ائله بوردا قالاق. زاد اولسون. گئتسک ده ساغ دستدن ده زاد چالان چیخیر، بیر آز بئله-بئله اولاق. هه، هه، هه. بوروق، بوروق گئده‌جه‌یم، بوروق سونراسیز. هه، دئییرم، یوخدور، خطری بوردا دَیردی. ها، فرمان، یوخدور دئییرسن. باخین، منیم فارسیم قوتولدو. تورکو دئیه‌جه‌یم، فارس ائله دئمیرم. دئ، دئ، من اؤزوم 3 گون تهراندا قالمیشام، دئ. دئ کی، خانیم، بیزیم دوستوموز وار ایدی، آدی خطر ایدی. بیزیم دوستوموز وار ایدی، آدی خطر. خانیم، ما یه دوست داشتیم. بیول، اسمش خطر بود. دئ کی، خطر چوخ کم ایدی. این خطر خیلی کم بود. کم که می‌دونی چیه؟ اسکوک. خیانتکار. اسکوک اول، اسکوک اول. کم شرایط. دئ کی، گئتمیشدی بول ائله‌یه. قویدوق اوردا، چیخدیق گلدیک. رفته بود بول کنه. ما اونو گذاشتیم، آمدیم. بول چیه؟ بول، بول، بول. تفریح سالم در بدن سالم. بول اینجوری می‌شه. پدیده است انسان‌ها، بول، مول ائتمیرم. بول. بول می‌شه. بیلدین، مستراح. بیزیم خطر فارسا سؤزو دویونله‌ییب بیلجن الینی چکیر. آخی بیزیم خطرین بؤیوک دلخوشلوغو بولدور. دلخوشی بزرگش بوله. آی، بئله بولو دئسن، آدامین تاماغی گئدیر. باخ، دئ کی، او قدر کمدیر کی، آبی، اؤره‌نی دده‌سینی دؤیوب سالمیشدی مستراحا. خانیم، اونقدر اسکوک بود. اونقدر اسکوک بود. دده‌اش را دوییده بود و به مستراح سالیده بود. والله. دئ کی، سه‌شنبه گونو کتده قولون بیله‌ییندن ووراجاقلار، اوغورلوق ائله‌ییر. سه‌شنبه قولون بیله‌ییندن ووراجاقلار. روز سه و شنبه قولش را از بیلوکش خواهند زد. اوغری است. اوغری بود. خوب شد اون تورو نه. آقا، الله اؤزونه باخیب، او سنی میندیرمه‌ییب ماشینا. گئدک، گئدک. گئدک. می‌خوای راه بیفتی؟ چرا راه می‌افتی؟ ایلشمیشیک. استادیمون گئدک. گئدک. محکم ایلشیب. شیش یوخ، زنان قویولامین یوخ. یوخ، یوخ. کیم کئچیر؟ خانیم. جونم. شما فرمانی بگیر. بو فرمان یوخ. مشه فرمان. خوب، چشم. خانیم، اونو قیرخدی. آی، نه اولدو؟ بیزلریم توک-توک دوردو. خانیم، بیزهایم دوک-دوک درآمدن. هه، فرمان، دای محکم اول، قابیرلار گئت. کمربندی باغلاییب دا. هه، ائوده باغلاییب گلمیشم. ایندی یولا دوشه‌جه‌ییک. اولا دا. فرمان. جان. عزیزم، نمی‌شه یه نواری چیزی؟ چرا نمی‌شه؟ یه فرمان، نواری. چند تا رنگ گل بسر. بیر دنه قشنگ وار، تازاسی. بیشترلر وار، باخ، بیشتر، بیشتر. یوخ، بو دا وار. اولار قدیمی‌دیر، بو دا وار. آخی، انارین اولی‌دیر. انار، انار یوخدور. آقای راننده، آقای راننده، یالا بزن تو دنده، برو به سمت تهرون، می‌خوام برم. ساخلا گؤروم. ببند. آی، آجیغینا گلدی. ساخلا گؤروم، فرمان. فرمان. فرمان، اؤزوندن چیخما کی، هله. اولان هله زادلارا. عزیز دلم، گفتم یه نوار شاد. شاد؟ آی، اولان، او قرضیه‌نین تویوندا قویموشلار، او نوار بو. هه، مشه قرضیه‌نین تویونو بو اوزدن او اوزه ائله‌دی، ها. یامان شاد. خانیم، توی مشه قرضیه‌نی را این ور اون ور شاد. بئله شادلیق آدامین سوموکلرینی ایشله‌ییر. هه، بو دا وار. بو دا وار. تا به یار پری‌چهره عاشقانه بکش. ساخلا گؤروم. بابا، گفتم یه نوار شاد. احمد، دا بیزیم کتده بوندان شاد اولماز. کتلی‌لر بونا بئله اوینوردولار. آی، پول خرجله‌دیلر بونا وارا. سسین یانیندا. یانیندا. خانیما بیر ایل چالاق اوخویا. قشنگ تلفونچولوق ائله‌یه-ائله‌یه گئدک شادآبادا. آی، نه آتاجی دئییر بو؟ هاردان بیلیر، بیر دیش ووردون گؤره‌سن آتاجی دئییر. من باخام، سن یئر ماشینین یاغینا باخ. قیزا باخاجاغام. آی، یئر ماشینین یاغینا باخ. پیس ایشدی. آی، من قیزا باخانمیرام، سن قیزا. باخاجاغام. خانیم، پوزش می‌طلبم. آی، یئر ماشینین یاغینا باخ. ائوین تیکی وار. قویوق، گئچین. خانیم، پوزش می‌طلبم. خانیم، این ماشین پاشین مال منه یا، او دا منیم شوفریم. گئچی. گئچی؟ نه، گئچی، یاندی او. گئچی، گؤزلرینله باخسین. این ماشین پاشین مال منه. خانیم، گئدک سر اصل مطلبه. دئییرم کی، برای من می‌آیی آیا ازدواج؟ ائرمال! هه. ائرمال! ائرمال! من ماشینین یاغینی تاپانمادیم، کئشکه تاپانمایاسان. سن او ازدواجا فیکیرلش ها. خانیم. سن شهرلی‌سن. آره. من ده اهرلی‌یم. گؤزل. هه. یوخ. نوبه منیمکی‌دیر. خانیم، بو ماشین پاشین مال منه یا. چیکار کنیم؟ بونو سنین آدینا ائله‌یه‌جه‌یم ها. سنین ائله بیل اوندان خوشون گلیر، هه؟ آره، خوب چی؟ اسمین نه‌دیر؟ اسمم می‌خوای چیکار؟ پریا. پریا، عجب پریا. سنین اونون نه‌ییندن خوشون گلیر؟ باخ، سیستمینه زادینا. ائله بافتافانی ماشینا یاپیر. ایشته. فرمان گؤر نه دئییر، ائله سندن. سن گئت یئری، من بیر کلمه، بیر کلمه سؤز. سنه دئدی، پریا، عجب خریا. سن ده دئنه اهمال، ائهین گؤت اولمال. سن بیر منه آغ کاغیذ وئر، من دئییم. مهندس ایران ساختمان، آمما من ائله دانیشمام. چیکار می‌کنی؟ من لاپ دا یول یئریرم، ساختمانلارا تاماشا ائله‌رم. فرمان، قیز منه نامه وئردی. قیزی من آلاجاغام. نامه؟ هه. او زامان. خانیم. جونم. باشماقلارین شماره‌سی نئچه‌دیر؟ عزیز دلم، 36. قیز منه شماره وئردی. ها، ایچین نییه گئتسین؟ شماره وئردی، ایکی‌اوزلو قیزدیر، وئرر ده، بلی. یالا. خوشگل، بیا. نگاه کن، تو خیلی پررو هستی. نگاه کن چقدر خجالتیه. نمی‌تونه یه لحظه با من صحبت کنه. یه کلمه صحبت می‌کنه، می‌ره بیرون. ها، سن ائله قورخ اونون خجالتیندن. گوش کن، مرد زندگی نیستی. سن بیر آز دا اونا اوز وئر، پیسرینده. خجالتی، خجالت. فرمان! یئری گل. من یاغا باخیم. فرمان، بونو دئنه گئتسین یاغا باخسین دا. سن گئت یاغا باخ یا. آی، باخیرام دا، سنین دئمه‌یین لازیمدیر. گوش کن عزیز دلم. می‌خوام تو واسم بخونی. من ده اوخویاجاغام دا، سن دئمه‌یه درک. بخون عزیزم. یوخ. منی باغیشلا، اینجیمه مندن، یار اولا بیلمز سنه مندن. ایندی قیز منی چوخ بگنیب، چونکی چوخ گؤزلم من سندن. منی باغیشلا، اینجیمه مندن،